የተለያየ ሙሲባዎች መከራዎች ዘላዚል መሬት መንቀጥቀጥ የተለያየ ጎርፍ ማዕበል መሬት መንቀጥቀጥ ጦርነት እርስ በርስ መፈናቀል የተለያየ ቃጠሎ የሚከሰተው ለምንድነው በምን መልኩ ሲወገዳሉ ሙሲባ እንዳይመጣ ቀድሞ ለመከላከል ወይ ደግሞ የመጣውን ሙሲባ እንዲነሳና እንዲያንስ ምክንያቱ ምን እንደሆነ ይንማራለን ማለት ነው ምን ህዝቦች ላይ የዋለላቸውን ጸጋ አነሳባቸውም አይለውጥባቸውም ወደ ሙሲባ ወደ በላ አይቀይርባቸውም حتى يغيروا ما بأنفسهم الناس راساتቸው በራሳቸው ያለው ኒዕማ እስካል ቀየዱ ድረስ አላህ ይቀይርባቸውም ነው አላህ አያወርድም በላን ሙሲባን على قوم ህዝቦች ላይ إلا بسبب عصيانهم لله አላህን ስለመጹት በአመጻቸው እንጂ ያለምን ምክንያት አላህ በላ ያመጣባቸውም ومخالفة أوامره يا الله ትእዛዝ ስለነቀፉ ነው እንጂ ያለምን ምክንያት በላ አይመጣም ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ይሁኑ አልহামዱሊላህ والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد أمة الإسلام باتكالي أمة ولاي የተለያየ ሙሲባዎች መከራዎች ዘላዚል መሬት መንቀጥቀጥ የተለያየ ጎርፍ ማዕበል መሬት መንቀጥቀጥ ጦርነት እርስ በርስ መፈናቀል የተለያየ ቃጠሎ የሚከሰተው ለምንድነው አስባብ حدوث المصائب ሙሲባዎች ለምንድነው ተደጋግሞ የሚከሰቱት وإزالتها በምን መልኩ ሲወገዳሉ ሙሲባ እንዳይመጣ ቀድሞ ለመከላከል ወይ ደግሞ የመጣውን ሙሲባ እንዲነሳና እንዲያንስ ምክንያቱ ምን እንደሆነ ይንማራለን ማለት ነው قال ذكر القرآن الكريم قرآن تقصال يتكبر القرآن أسباب نزول المصائب مصيبة لمن اندميمتو لمن اندميوردو قرآن تقصال وكيف يرفعها الله عن عباده እንዴት ደግሞ አላህ جل وعلا የመጡት ሙሲባዎች ከባሮች እንዴት እንደሚያነሳ መች እንደሚያነሳ ቁርአን ተቀሷል ቁርአን ላይ ያልተጠቀሰ ነገር የለም ما فرطنا في الكتاب من شيء ምንም ነገር የተወነው ነገር የለም تبيانا لكل شيء የሁሉም ነገር ማብራሪያ ነው ቁርአን ወደ ቁርአን እንመለስ እናገኘዋለን መልስን منها ከነዚህ ሙሲባዎች ከሚመጡበት ምክንያቶች እንደገና የመጣው ሙሲባ እንዴት እንደሚነሳና እንዴት እንደሚያንስ ቁርአን ከጠቀሳቸው ውስጥ قوله تعالى የአላህ ንግግር ነው الاول የመጀመሪያው ቁርአን አንቀጽ سورة الأنفال لا ያለነው ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم ذلك بأن الله الله جل وعلا حق نسلهنا أملاكنا ذلك بأن الله لم يكن الله أيدلم لم يكن مغيرا يملوت أيدلم الله ذلك بأن الله لم يكن أيدلم الله مغيرا يمكير يملوت نعمة سأجان أنعمها على قوم هزبوش لاي يوال الله تون سأجا أنا سباتهم أي لوتباتهم ود مصيبة ود بلاء أي كيرباتهم حتى يغيروا ما بأنفسهم الناس راساتشو براساتشو يالو نعمة اسكال كيدو درس الله يكيرباتهم نو هذه قرآن አንቀጽ نعمة ود مصيبة የሚቀየርበት መች ነው እኛ ኒዕማውን ካልጠበቅነው ካላመሰገንነው አላህ አዋሉ ባለበት ካላዋለው ነው ማለት ነው ሁለተኛ ቁርአን አንቀጽ وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير وما أصابكم من مصيبة عند مصيبة يدرسباتكم مصيبة وما أصابكم من مصيبة يدرسباتكم مصيبة أنت لاي فبما كسبت أيديكم እጆቻችሁ በከሰበች እጆቻችሁ በሰራው ነገር ነው የተመነዳችሁት ነው
ويعفو عن كثير عندهم بزون عفو يالناچو ነው እንጂ እንደው በወንጀላችሁ ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ሰዎች በሚሰሩት ወንጀል አላህ ቢቀጣቸው ሙሲባ ቢያመጣቸው ኑሮ ምድር ላይ የሚንቀሳቀስ አንድ እንስሳ ባልነበረ ሶስተኛ ቁርአን አንቀጽ ظهر الفساد في البر والبحر ብልሽነት ተስፋፋ በባህርም በየብስም بما كسبت ايدي الناس ሰው ልጆች በሰሩት ግፍ ወንጀል ليذيقهم ይሄን ደግሞ አላህ ያቀምሳቸዋል ليذيقهم بعض الذي عملوا كفيل بسروت الله يقمساچوال مصيبه لمن لعلهم يرجعون يكجللاچوال ወደ እንዲመለሱ ወደ አላህ ተውበት እንዲያደርጉ ስለዚህ ተውበት ማድረግ ቅጣት ያነሳል ነው አራተኛው ቁርአን وضرب الله مثلا الله ምሳሌ ያደረገ قرية كانت آمنة عند منደር አይ መካ ተብሏል كانت የነበረች آمنة مطمئنة آمنة ተረጋጋች مطمئنة آمنة ሰላም مطمئنة ተረጋጋች ياتيها رزقها የሷ ርዝቅ ይመጣላታል የምትበላ የምትጠጣዋ رغدا ከተለያየ አቅጣጫ በብዛት من كل مكان ከሁሉም ቦታ ይመጣላታል ሰላም አለ እርጋታ አለ ርዝቅ አለ ሰው ልጅ የሚፈልገው ዋና ናቸው እነዚህ ነገር ግን فكفرت بأنعم الله كفرت بالله نعمة استبابلت على مسجنتهم معصية لا يوالج كفرت بأنعم الله ስለዚህ فأذاقها الله لباس الجوع فأذاقها الله كم مسات تشين منደር ሰዎቿን ነው لباس الجوع የረሃብ ልብስ አለበሳቸው ረሃብ والخوف ፍራቻ ጥጋብ የነበረው ወደ ረሃብ አምንና እርጋታ የነበረው ወደ خوف ወደ ፍራቻ ተለወጠባቸው بما كانوا يصنعون ሲሰሩት በነበረው ወንጀል ስለዚህ ወንጀል ሙሲባዎችን ያመጣል የሚወገደው ደግሞ በተውበት ነው በإصلاح በማሳመር ያበላሹትን إن هذه الآيات الكريمة እነዚህ የተከበሩ አናቀጾች تفيدنا ያስተከሙናል أن الله تعالى عادل وحكيم الله ፍትሃዊና ጥበበኛ አምላክ እንደሆነ አመላካቾች ናቸው وأنه لم ينزل البلاء الله አያወርድም በላን ሙሲባን على قوم ህዝቦች ላይ إلا بسبب عصيانهم لله الله ስላመጹት በአመጻቸው እንጂ ያለምን ምክንያት አላህ በላ ያመጣባቸው ومخالفة أوامره يا الله ትእዛዝ ስለነቀፉ ነው እንጂ ያለምን ምክንያት በላ ይመጣም ولا سيما ከሚሰሩት مخالفة ካመጹት አመጽ ዋናው እንደው ለየት ባለ መልኩ الابتعاد عن التوحيد مراك كتوحيد سيركونه بلا ميمتاو وانتشار مظاهر الشرك يا شرك مصفافات كتوحيد مراك كتوحيد استمرت مراك كشرك يا شرك مصفافات أمة محمد لا ليتبال ملكو إتلياي مصيبة بلا يمتال يستنقد الأمة الإسلام كشرك مصفافات የሽርክ መገለጫዎች ቀብር በሪህ መስፋፋታቸው ነው በላን እየመዘዘብን ያለው في أكثر بلاد الإسلامية አብዛኛው ሙስሊም ሀገራቶች ላይ የሽርክ መገለጫዎች አሉ ግብጽ ብንሄድ ሱዳን ሶሪያ ሉብናን የትም ቦታ ብከድ قبح قبر وليوች ይመለካሉ ሷሊዎች ይመለካሉ ሱሐባ ይመለካል إنا لله وإنا إليه راجعون انديت مصيبة يمتام التي تعاني بسببه الفتن والمحن بذي مكنات انقدي أمة محمد صلى الله عليه وسلم أمة الإسلام بتلياي فتنة محن فتنا إلهي تقني لجنة ولن تزول إيه فتنا إرس برس مقدادل مفناقل رحاب زلازل منقطقط دركت اتلياي فتنا أي وقدم
ولن تزول إلا بالرجوع إلى توحيد الله ودى الله توحيد توبة بمدرج وتحكيم شريعته يا الله شريعة دانيا بمدرج انجي يا نجر أين السام حتى كفاروች በሙስሊሞች ላይ የበላይ ሆኖ እንደዚህ የሚጨቁኗቸው بسبب مخالفتهم لأوامر الله تبارك وتعالى إذا تبايعتم بالإينة ورضيتم بالزرع واتبعتم أذناب البقر وتركتم الجهاد سلط الله عليكم ظلا لا ينزعه عنكم حتى تراجعوا دينكم حديثنا هي وتحكيم شريعته في النفس والمجتمع براسات الله بمهابرسبات الله شريعا دانيا اسكالا درجن درس بلا يزلقال ነው በእኛ ላይ ስድስተኛው ነጥብ ذكر القرآن ቁርአን ደግሞ ጠቅሷል እዚህ ቦታ ላይ ሙሲባ መቼም ይመጣል ድሮም ነበረ ዛሬም ነበረ ይኖራል ነገር ግን እዚህ ቦታ ላይ ሼኹ ማስተማር የፈለገው ነጥብ አለ ذكر القرآن حال المشركين ودعاهم لله وحده حين نزول المصائب ድሮም ሙሽሪኮች እነሱ በአላህ የሚያጋሩ ሰዎች አላህን ብቻ ይለምኑ ነበር ሙሲባ ሲመጣባቸው وحلول الشدة ጭንቀት ሲመጣባቸው አላህን ብቻ ነው የሚለምኑት ሙሲባው እንዲነሳ በላው እንዲሄድ فلما نجاهم الله ነጃ ሲያወጣቸው ሲፈርጃቸው ካሉበት ጭንቅ ሲያወጣቸው مما هم فيه عادوا الى الشرك ወደነበሩበት ሽርክ ይመለሳሉ ودعاء غير الله في وقت الرخاء بسلام ጊዜ በድሎት ጊዜ እንደሚሰሩት ወደ ሽርክ ይመለሳሉ ከአላህ ወጭ ወደ መነመላቱ ዑዛ ይላሉ ባህር ላይ ሲወጡ ጭንቅ ሲመጣባቸው ግን አላህን ብቻ ነው የሚለምኑት قال تعالى فإذا ركبوا في الفلك مركبوا ላይ በወጡ ሰዓት ማዕበሉ መጥቶ ሊያሰምጣቸው ሲፈልግ دعوا الله لمنا له مخلصين أطرتوا الله بيتشا بشرك بتوحيد له الدين عبادة لسو ستوت فلما نجاهم نجاسيا وتاتشو إلى البر وديبسو إذا هم يشركون ودنبروا بشرك ملسالو نغرقن بتكارانيو بمياسازن ملكو إن كثيرا من المسلمين أبزانيا مسلموش اليوم إذا وقعوا في معصية في مصيبة بون مصيبة لا سيوركو دهنت بشتاء تلاية ألات سيكباتشو سيوراتشو دعوة غير الله الفرق كالله وجل منالو وصاهو يجوالو يا رسول الله يا جيلاني يا رفاعي يا مرغني يا بدوي يا شيخ العرب يا فلان يا الكسو يا قطباري كالله وجه يالوتن وليوች ነው የሚለምኑት كالله وجه ያለን አካል ይለምናሉ እነዚህ ሰዎች ደግሞ ሙሲባውን ይመልሳሉ ያነሳሉ ቢባል አይችሉም ከየት መጣው አበደን አይችሉም ሲጀመር አቁም ሙሲባ መምጣቱ ራሱ ብንለምናቸው አይሰሙም ቢሰሙም መልስ አይሰጡም تملكتوا فهم يشركون في الشدة والرخاء سلذي يزار زمن يالله مشرك عباد القبور قبر أملاكي بهلو منيتا بچنكم بدلوتم ጊዜ ሙሽሪክ ነው ያጋራል ግን የድሮ ሙሽሪኮች ቁረይሾች በጭንቅ ጊዜ አላህን ብቻ ነው የሚለምኑት እነዚህ ግን በጭንቅ ጊዜ ቢስባቸዋል ከአላህ ውጭ መለመን ያ ሐሰን ያ አሊ ነው የሚሉት يخالفون كلام ربهم وكلام رسولهم بزي تكباراتቸው የአላህን ንግግርና የመልእክተኛውን አለይሂ ሰላቱ ወሰላም ንግግር በመቃረን ምን ያደርጋሉ ሽርክ ይሰራሉ ማለት ነው ان المسلمين في غزوة احد تاريخ مسلموች በኡሁድ ዘመቻ ላይ حينما هزموا بتشنفوا ساعات بسبب مخالفة بعض الرماة لقائدهم تعجلوا من ذلك سبحان الله تمرت أحد زمቻ ላይ ሙስሊሞች ተሸንፈው ነበር ለምንድነው ምክንያቱ
مخالفة سلاس جنيونو ككفيلوچو بعض الرماة كفيل طور ورواريوچ لقائدهم لمرياچو رسول عليه الصلاة والسلام بزي بوتا ላይ ሆኖ እኛ ሙተን ወፍንኳ አዋፍንኳ ቢበላን ከቦታቸው አትነቃነቁ ብሎ አሚር አድርጎላቸው ሄዱ። ከዛ በኋላ ትንሽ ከቆዩ በኋላ ሙስሊሞች በጣም ሲያጠቁ ኩፋሮችን الغنيمة በቃ እኛኮ በቃ ጦርነቱ አልቋል እንውጣ አለ። አረተው ሲላቸው ከፊሎቹም ቢብሎ ሄዱ። በዛ ገባና ጠላት ሙስሊሞችን نعم قدر الله ما شاء فعل انتنا درجاتቸው تعجلوا من ذلك شكلوا هدو مخالفة تغنيه فقال لهم الله تعالى الله من አላቸው قل هو من عند انفسكم ايه ሽንፈት ከነፍሶቻችሁ ምክንያት ነው የመጣው አለ። مخالفة ስለተገኘ ነው የመጣው አለ። وفي غزوة حنين بحنين زمچا حينما قال بعض المسلمين كفيل المسلمين من قالوا لن نغلب من قلة كبزات انصار إنا شنفالن أنانسم زارما بزاتاችን ብዙ ስለሆነ إنا شنفالن በሚል ወደ بزاتاቸው ተመኩ فكانت الحزيمة شنفتو متى وكان العتاب من الله في قوله تعالى الله وقساቸው ከፊሎቹን እንደዚህ ያሉትን ويوم حنين بحنين جزي زمچا إذ أعجبتكم كثرتكم ينانت بزات بتدنكاتشو ساعات ببزاتاتشو فلم تغني عنكم شيئا منم على بقاقاتشو إلى بزات هيدلم التوكل على الله سبب ما أدرك دعاء ما أدرك ابتعادا المخالفة لما سقنيت الله جل وعلا نصر يا متال وما رميت إذ رميت ولكن الله رمى سبب تدرس الله الله جل وعلا نمي واقعو ستورور أنت هذا اللي يورورك الله نمي يدرس لنا سبب الأسباب التوكل الثقة بالله عز وجل استعداد وعدوا لهم ما استطعتم من قوة كحيل تزقاج جاله الله لا يدعى ترقال توكل ترقال مارتنا زتنኛው ነጥብ كتب عمر بن الخطاب رضي الله تعالى عنه لقائد سعد في العراق عراق لا يلاለው ጦር መሪ عمر بن الخطاب ጻፈ ደብዳቤ ምን ብሎ ولا تقولوا انت سعد ሆይ እንዳትሉ إن عدونا شر منا የኛ ጠላት ከኛ የባሰ ሽርክ ላይ ነው ያለው ከኛ የባሰ ሸረኛ ነው አትበሉ فلا يسلط علينا شرኛ ስለሆነ ካፊር ስለሆነ በእኛ ላይ የበላይ አይሆንም ብላችሁ እንዳትሉ فربما سلط على قوم من هو شر منهم አንዳንዴ ክፋት ያለባቸው ሸረኛ ሰዎች በኸይረኞች በተሻሉ ሰዎች ላይ ሊሾሙ ይችላል كما سلط على بني إسرائيل ልጆች ላይ እንደተሾመው كفار المجوس እነዛ እሳት አምላኪ ካፊሮች لما عملوا بالمعاصي እስራኤል ልጆች ወንጀል ሲሰሩ አላህ ጀለ ወዐላ ከነሱ የባሰ እሳት አምላኪ ሾመባቸው ነገር ግን ምን ማድረግ አለበት አለ وصلوا الله العون على انفسكم الله ለምኑት አላህ በነፍሶቻችሁ ላይ እንዲረዳችሁ كما تسألونه እሱ እንደምትጠይቁት ሁላ العون على عدوكم ጠላታችሁ ላይ አላህ እንዲረዳችሁ አላህ እንደምትከጅሉት እንደምትለምኑት ሁላ አላህ በነፍሶቻችሁ ላይ እንዲረዳችሁ አላህ ለምኑት اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك እንደሚባለው ማለት ነው ስለዚህ ሙሲባ የሚመጣበት ምክንያቶች በወንጀል እንደሆነ ሙሲባ ደግሞ የሚነሳበት በተውባ እንደሆነ አጠር ባለ መልኩ ሼኹ جزاه الله خيرا ورحمه ونور في قبره وألحقنا بالصالحين الأبرار وبالله التوفيق والسلام عليكم سبسكرايب بمرق بيتساب يهرو